محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم محمد سرور کونین جن و انس ہم بہتر خلق دو عالم سید عرب و عجم آپ ہیں حضرت محمد سرور ہر دو سرا آپ ہیں عرب و عجم جن و بشر کے پیشوا دو جہان دائے سرور او محمد محترم جیند تاب جنت آدم سب عرب تے سب عجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم